شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان. ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ئەزىز جامائەتلەر، ئەزىز مۇسۇلمانلار. يۇقىرىدا مەخسۇم ھاجىم دېگىنىدەك، بۈگۈنكى تېما ھەقىقەتەن مۇھىم بىر تېما ئىكەن. تېمىنىڭ مەزمۇنى ئەقەبە بەيئىتىدىكى ھېكمەتلەر ۋە ئۇنىڭدىن بۈگۈنكى دەرس. ئەمدى ئەقەبە بەيئىتى ھەممىمىز بىلىمىز، ئىككى. بىرىنچى ئەقەبە بەيئىتى، ئىككىنچى ئەقەبە بەيئىتى. ئەمدى تېمىدا بۇ دېيىلمەپتۇ. بىرىنچىسىنى سۆزلەمدۇق، ئىككىنچىسىنى سۆزلەمدۇق يا ئىككىلىسىنى سۆزلەۋاتامدۇق؟ بۇ بىزگە ئەركىنلىك بېرىلگەچكە، شۇڭا خۇلاسىلايمەن. الحمد لله الذي هدانا للإسلام وشرح صدورنا للإيمان ووفقنا لطاعته بالعون والإلهام وأنزل علينا القرآن وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. مۆھتەرەم جامائەتلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى ئۆگىنىش ئىبادەت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى ئۆگىنىش ئۇلۇغ دىننى چۈشىنىشنىڭ يولى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى ئۆگىنىش ئىززەتكە ئېرىشىشنىڭ يولى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى ئۆگىنىش دەۋلەت قۇرۇشنىڭ يولى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى ئۆگىنىش دۈشمەننى قوغلاشنىڭ يولى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى ئۆگىنىش قوغلانغان تۇپراقنى قايتىدىن قولغا ئېلىشنىڭ يولى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يولىنى ئۆگىنىش نامۇسنى يۇيۇش يولى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قانداق تونۇتساق، ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنى تونۇتۇشقا سۈپەت يەتمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تونۇتۇش ئۈچۈن دۇنيادا 100 مەشھۇر شەخس دېگەن كىتابنى يازغان يەھۇدىيلىرمۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىرىنچى قاتارغا تىزمىسام، ۋىجدانىم، ئۆزەمنىڭ ئىلمىيلىكىم ۋە ئۆزەمنىڭ بىر ئىلىمنى، ھۆججەتنى ئاساس قىلىدىغان يولام ماڭا تاقاشتى. شۇنىڭ ئۈچۈن مەيلى مېنى يەھۇدىيلار، مەيلى خىرىستىيانلار ۋە مەيلى مېنىڭ سېپىمدىكىلەر بولسۇن، قانچىلىك ماڭا ھاقارەت قىلسىمۇ، ئاھانەت قىلسىمۇ، مەن يەنە ئۇنى بىرىنچى قاتارغا تىزماي ئامال بولمىدى، دەپ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دۇنيادا بىرىنچى قاتارغا تىزغان كىشى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى بۇ. ئەمدى مەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدىن ئاخىرقى 12- ۋە 13-يىللىرىنى سۆزلەيمەن. ئىنتايىن قىسقا، ئىنتايىن ئاقلاپ ئۆتىمەن. مىلادىي 610-يىلى 8-ئاينىڭ 10-كۈنى، رامىزاننىڭ 21-كۈنى ئاسماننىڭ ئىشىكى دۇنياغا ئېچىلغان. ئىلاھىي نۇر دۇنياغا چۈشكەن. جىبرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ زېمىن ئەھلىگە ئاللاھنىڭ رەھمىتىنى، ئاللاھنىڭ يولىنى ۋە ھەق ھىدايەتنى ئېلىپ كەلگەن، ئەزىز قېرىنداشلار. ئەنە شۇ ۋاقىتتا ھەزرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەمەرىيە يىلى بويىچە 40 ياش، 6 ئاي، 12 كۈن بولغان. شەمسىيە يىلى بويىچە 39 ياش، 6 ئاي، 12 كۈنلۈكتى. يەنى 40 ياش ئەتراپىدا ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ پەيغەمبەرلىك كەلگەندىن كېيىن، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئورنىدىن قوپاپ كەتتى، تۇرۇپ كەتتى. بۇ ھەقتە بىز توختالمايمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەككىدىكى دەۋەت باسقۇچى ئۈچ يىل، نېمە، ئۈچ باسقۇچنى بېسىپ ئۆتكەن. بىرىنچى باسقۇچ مەخپىي باسقۇچ. بۇنى ھەممىنى بىلىسىلەر. دەۋەتنى مەخپىي قىلغان باسقۇچ. بۇ باسقۇچتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ پەيغەمبەرلىكىنى ھېچكىمگە ئېلان قىلمىغان. بۇ 3 يىل داۋاملاشقان. يەنى رەسۇلۇللا ئۆزىنىڭ پەيغەمبەرلىكىنى قۇلاقتىن قۇلاققا، گەپ قىلسا ئاڭلايدىغان، سىرنى پاش قىلمايدىغان ۋە ئۇنىڭدا بىر ياخشىلىقنى كۆرگەن كىشىلەرگە يەتكۈزگەن بىر مەزگىل. 3 يىلدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، ئەي پەيغەمبەر، ئەمدى دەۋەتنى ئاشكارا جاكارلاڭ ۋە مەيدانغا چىقىڭ دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساپا تېغىغا چىقىپ، يەنى بارىدىغان، چىقىدىغان ھەر يەرگە چىقىپ، قەبىلىمۇ قەبىلە، يەنى جەمەتمۇ جەمەت چاقىرىپ، دەۋەتنى ئاشكارا قىلغان. ئەمما مانا مۇشۇ ۋاقىتتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ساھابىلىرى بىلەن بولغان ئۇچرىشىش ۋە ئۇلار بىلەن سۆھبەتلىشىش، ئىمانلىشىشنى داۋاملىق مەخپىي تۇتقان. مانا بۇنى ئالدىمىزدىكى دەرس دارۇل ئەرقەمدە ئۆتەپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن بىئسەتنىڭكى 4-يىللىرىنىڭ ئاخىرىدا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ھەمزە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇسۇلمان بولۇشى بىلەن ئىسلام سېپى بىر ئاز كۈچەيگەندىن كېيىن، ھە، بىز ئەمدى مەيدانغا چىقىلى دەپ، ساھابە كىراملارمۇ مەيدانغا چىقىپ، كەبە ئەتراپىدا رەسۇلۇللا ئەلەيھىسسالام بىلەن ئاشكارا يۈزلىشەلىگەن. مانا بۇ بىئسەتنىڭ 4-يىللىرى، 5-يىلنىڭ باشلىرى. تام مۇشۇ ۋاقىتتا، تام مۇشۇ ۋاقىتتا مەككە مۇشرىكلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسھابلىرىغا ئاجايىپ ئەزىيەتلەرنى سېلىشقا باشلىغان ۋە ئۇلارغا قولىدىن كېتىدىغان بارچە زۇلۇم ۋە بېسىملەرنى سېلىپ، بىر تۈركۈم كىشىلەر ھىجرەت قىلىپ نېمىگە چىقىۋەتكەن، يەنى ھەبىشىستانغا چىقىۋەتكەن ۋاقىتلار. بىز بۇنىڭدىنمۇ ئۆتىمىز. ئانىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دەۋەتلەرنى قىلىش جەريانلىرىدا ساھابىلەر چىقىۋەتتى. يەنە يېنىپ كەلدى، يەنە چىقىۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مەككە مۇشرىكلىرى ئۇ قەدەر كۆپ سودىلىشىشنى تەكلىپ قىلدى. پادىشاھلىق، خوتۇن، بۇنى ھەممىنى ئاڭلاپ بولاقلىق. ئانىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىلغىغا قامالدى، ھەممىڭلار بىلىسىلەر. جىلغىغا قامالدى. يەنە 3 يىل جىلغىغا قامالدى. بۇ يەردىمۇ كۆرمىگەن كۈن قالمىدى. تارتمىغان ئەزىيەت قالمىدى. بۇ دەرسمۇ دەرسنىڭ ئالدىدا ئۆتەپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق بىر ۋاقىتلاردا ئەسلا بوشاپ قالمىدى. ئەسلا ۋاز كېچىپ قالمىدى. ئەسلا كەينىگە چېكىنمىدى. ئەسلا يالتايمىدى. چۈنكى بۇ دىن يانىدىغانلارنىڭ دىنى ئەمەس. چۈنكى بۇ دىن بوشاپ قالىدىغانلارنىڭ دىنى ئەمەس. چۈنكى بۇ دىن باتىل ئەمەس. چۈنكى بۇ دىن خاتا ئەمەس. بۇنىڭ يولى جەننەتكە باغلانغان. بۇنىڭ يولى ئاللاھقا باغلانغان يول بولغاچقا، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە شۇنداق ماڭدى. ئىلاھىي تەقدىر، مەككىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام چەكمىگەن ئىش قالمىدى. ۋە بۇ نېمىنى، يەنى بۇ دەۋەتنى يەتكۈزمىگەن ئادەم قالمىدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەككىنىڭ يولى تامامەن ئېتىلدى. ئىمكان قالمىغان ۋاقىتتا ئىككىنچى باسقۇچ دەۋەتنى مەككىنىڭ سىرتىغا ئېلىپ چىقىش باسقۇچى. يەنى مەككىنىڭ ئەتراپىدىكى قەبىلىلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قەدەر بېرىپ، قەبىلىمۇ قەبىلە، ئايماقمۇ ئايماق، مەھەللىمۇ مەھەللە بېرىپ، شۇ مەھەللىنىڭ چوڭلىرى، بەگلىرى، شۇ مەھەللىنىڭكى مەسئۇللىرى بىلەن ئالاھىدە مۇشۇ دىن ھەققىدە سۆزلەشكەن، ئەزىز قېرىنداشلار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇنداق قىلىشى، ما دىن ناماز ئوقۇش بىلەن، ما دىن روزا تۇتۇش بىلەن، ما دىن مەسچىتكە كىرىپ قويۇش بىلەن، ما دىن تەبلىغ قىلىش بىلەن، ما دىن قۇرئان تىلاۋەت قىلىش بىلەن، ما دىن مەدرىسە مەسچىت ئېچىش بىلەن، ما دىن كىتاب يېزىش بىلەن بولىدىغان، پۈتىدىغان دىن ئەمەس خاراكتېر بۇ، ئەزىز قېرىنداشلار. بۇ دىن ئەسلى نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇنداق جاپالارنى چەكتى؟ مۇسۇلمانلار نېمىشقا چەكتى؟ بۇ دەۋەت قانداق دەۋەت؟ بۇ دىن قانداق دىن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە ئۈچۈن مۇشۇنداق نېمىلەرگە، داۋانلارغا دۇچ كەلدى، دۈشمەنلىكلەرگە يولۇقتى دېگەننى ئالاھىدە بىر تېما قىلىپ تۇرۇپ سۆزلەيدىغان مەسىلە ئەسلىدە. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇنداق قىلىپ 7-يىللىرىدىن كېيىن تۇنجى بولاپ تائىپقا چىقتى، ھەممىڭلار بىلىسىلەر. ئۇنىڭدىنمۇ ئۆتىمىز. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تائىپقا چىقىپ، بىر رىۋايەتتە 16، يەنە بىر رىۋايەتتە 20 نەچچە دەيدۇ. 15تىن 25كىچىلىك، يەنى رەسۇلۇللانىڭ قەدىمى يېتىدىغان، ئىمكانىيىتىدىن كېلىدىغان بارچە قەبىلىلەرگە تەك-تەك بېرىپ بۇ دەۋەتنى ئاڭلاتتى. ئەمما ئۇلار ئۇنىمىدى. بەزەنلىرى ئاڭلاپ قويدى، بەزەنلىرى ئۇنىمىدى. ھەتتا بەزەنلىرى شەرتلەشمەكچى بولدى. نېمە دېدى؟ تامام، سېنى قوللايلى، ساڭا ئەگىشىلى، ئەمما سەن كەتكەندىن كېيىن ما مەسىلە بىزگە قالسۇن دەيدۇ. يەنى بۇ دىن دۆلەتتى، بۇ دىن ھاكىمىيەتتى، بۇ دىن ھوقۇقتى، بۇ دىن مەسچىتنىڭ ئىچىدە قانداق بولغان بولسا، بۇ دىن زۇڭتۇڭنىڭ سارايلىرىدىكى مەھكىمىدىمۇ ئاشۇنداق دىندى بۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلار بۇنى چۈشەنگەچكە، سېنى بىز قوللىساق، ما دىننى سەن كەتكەندىن كېيىن ھوقۇق بىزگە قالسۇن دەپ ئۇنىمىغان ئىدى. ئەزىز قېرىنداشلار، مانا مۇشۇنداق قىلىپ قەبىلە-قەبىلىلەرگە ھەممىگە ئاڭلاتتى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە يەنە بۇ يەردىن قۇرۇق قايتىپ كەلدى. ناھايىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەردلەندى. مەككە ۋە ئۇنىڭ ئەتراپى ھەممىسى ئىشىك ئېتىلدى، يول تاقالدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈمىدسىزلەندىمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يالتىرىپ قالدىمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام چېكىندىمۇ؟ ئەكسىچە ئاللاھقا، ئەي ئاللاھىم، سەن مېنى نېمە قىلمىساڭ، يەنى سەن ماڭا غەزەپ قىلمىساڭ، سەن مۇشۇ مەسئۇلىيەتنى بىجانىدىل ئادا قىلالمىغانلىقىمدىن سەن مەندىن خاپا بولمىساڭ، سەن ماڭا ئازاب كۆرگۈزمىسەڭ، مەن پەرۋا قىلمايمەن بۇ كەلگەن يولنىڭ، بۇ كەلگەن نەرسىنىڭ ھەممىسىگە دەپ رەسۇلۇللا ئەلەيھىسسالام ماڭدى، ئەزىز قېرىنداشلار. ئەنە شۇنداق ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى دۇنيادىن كەتتى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تاغىسى ئەبۇ تالىپ دۇنيادىن كەتتى. بۇ يىل ئامۇل ھۇزنى، قايغۇ يىلى، دەرد يىلى دەپمۇ ئاتالدى. يەنە بۇ تارىخلارغا كىرسەك، ئۇ قەدەر گەپلەر باركى، ما كېچە تاڭ ئېتىپ كېتىدۇ. گەپنىڭ ئۈستىگە گەپ جىق. ئۇنىڭدىن كېيىن شۇنداق بىر ۋاقىتتا مۇنداق بىر ئىلاھىي قانۇنىيەت بار. بىر ئىشىك تاقىلىدىكەن، يەنە بىر ئىشىك ئېچىلىدۇ. بىر يولنىڭ ئايىغى چىقمايدىكەن، ئۇ يولدا مەزمۇتلىغۇچىلارغا يەنە بىر يول ئېچىلىدۇ، ئەزىز قېرىنداشلار. ئەنە شۇنداق بىر ۋاقىتلاردا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەككىگە ئەتراپتىكى قەبىلىلىرىدىن، ئايماقلىرىدىن ۋە باشقا مەھەللىلەردىن كىم كەپتۇ دېسە، رەسۇلۇللا ئەلەيھىسسالام دەس قوپاپ گۈلدۈرلەپ بايتتى. ئاشۇ يەرگە بىر دىننى يەتكۈزەي، ما ھەقىقەتنى چۈشەندۈرەي، ما نەسىھەتنى قىلاي دەپ. شۇنداق تۇرغان ۋاقىتتا يەسرەبتىن ئالتە كىشى، يەنى تېمىغا ئەمدى كېلىمىز-دە، يەسرەبتىن ئالتە كىشى خەزرەج قەبىلىسىنىڭ ياشلىرىدىن، يىگىتلىرىدىن، ئەقلى ناھايىتى ئۆتكۈر، توغرا-خاتانى پەرقلەندۈرەلەيدىغان، مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالالايدىغان ئالتە كىشى. بۇنىڭ ئىسمىنى سالمىساقمۇ بولىدۇ. كەب ئىبنى مالىك، ئۇبادە ئىبنى سامىت دەپ بىر مۇنچە. مانا بۇ شۇ ئالتە كىشى مەككىگە ھەج قىلغىلى كېلىدۇ. پەيغەمبىرىم بۇلارنى ئاڭلاپ چېدىرىسىغا بارىدۇ ۋە ئۇلار بىلەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام سۆزلىشىدۇ. بۇلار رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋىتىنى ئاڭلاپ، بۇ دەۋەتنى قوبۇل قىلىدۇ، ئەزىز قېرىنداشلار. بۇ ھىجرەتنىڭ، بىئسەتنىڭ 11-يىلى، تام 7-ئاي، يەنى مىنانىڭ ئەقەبە دېگەن يېرىدە بولىدۇ. بۇ ئالتە كىشى يەنە ئۆزىنىڭ مەھەللىسىگە بۇ دىننى قوبۇل قىلغاندىن كېيىن، خەلقىگە دەۋەت قىلغىلى مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىپ ماڭدى، ئەزىز قېرىنداشلار. بۇ دىننىڭ دەۋىتى ئاخۇنۇمنىڭ دەۋىتى ئەمەس. بۇ دىننىڭ دەۋىتى دىنىي زاتنىڭ دەۋىتى ئەمەس. بۇ دىننىڭ دەۋىتى ھەر بىر مۇسۇلماننىڭ ۋەزىپىسىگە، ئۈستىگە يۈكلەنگەن. چۈنكى ئاللا تائالا سۈرە ئەسرىدە بۇ يولنى ئېنىق كۆرسىتىپ قويغان. مانا بۇلار بىر يىلدىن كېيىن 12 كىشى بولاپ كېلىدۇ. ئەنە ئالدىنقى رەسۇلۇللا بىلەن كۈرەشكەن نەچچە كىشى، بەش كىشى ۋە كۈرەشمىگەن يەتتە كىشى. خەزرەجدىن توققۇز، ئەۋستىن ئۈچ، شۇنىڭ بىلەن 12 كىشى بولۇپ، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا بۇلار مۇسۇلمان بولاپ كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە ئۇلار بىلەن كۆرۈشۈپ، دەۋەت قىلىپ، نەسىھەت قىلىپ، مانا بۇ دىننى ئۇلارغا ئاڭلاتقاندىن كېيىن بىر مەسئۇلىيەت چېكىدۇ. بۈگۈنكى مەسىلە بۇ. مەسئۇلىيەتتە شۇ مەسئۇلىيەتنىڭ ساھىبى بولغان ئۇبادەت ئىبنى سامىت رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، بايەنا رەسۇلەللاھ. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەيئەت قىلدۇق دەيدۇ. بەيئەت دېگەننىڭ مەنىسى نېمە؟ سودىلاشماق. بەيئەت دېگەننىڭ مەنىسى مۇنداق ئېلىم-بېرىم قىلماق. بەيئەت دېگەننىڭ مەنىسى بىر-بىرىمىز بىلەن قول تۇتۇشماق. بىز رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا مۇنداق سودا قىلىشتۇق دەيدۇ. بۇ سودىدا نېمە سودا قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شەرت قۇرىدۇ، تەكلىپ بېرىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەزىپە ئارتىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئىش تاپشۇرىدۇ. ئەمما ئۇلار ئەنە شۇ ئىشنى جانىجان بەدىلىگە ئادا قىلىدۇ. ۋە ئۇ يەردە رەسۇلۇللانىڭ بېرىدىغىنى جەننەت پەقەت. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قېتىملىق 12 كىشىگە ئالغان بەيئىتى مۇنداق بەيئەت بولىدۇ. بىرىنچى، لا تۇشرىكۇنە بىللا، ئاللاھقا شېرىك كەلتۈرمەيسىلەر. يەنى بىرىنچى تەۋھىد بىلەن ياشايسىلەر. بۇ تېمىمۇ ئۇ قەدەر مۇھىمكى، ئەگەر كىرىدىغان بولساق، بۇ بەك چوڭ تېما، ئەزىز قېرىنداشلار. ئىككىنچى، ئوغرىلىق قىلمايسىلەر. ئۈچىنچى، زىنا قىلمايسىلەر. تۆتىنچى، بالىلىرىڭلارنى ئۆلتۈرمەيسىلەر. بەشىنچى، سىلەر تۆھمەتكارلىق قىلمايسىلەر. ئالتىنچى، ماڭا ياخشىلىق بوتقان ھەر قانداق ئىشتا ئىتائەت قىلىسىلەر. يەتتىنچى، ھەقنى دەيسىلەر. ئەزىز قېرىنداشلار، بۈگۈن قارىساڭلار زىنانىڭ، ئوغرىلىقنىڭ، ئۇنىڭدىن باشقا تۆھمەتنىڭ، بۆھتاننىڭ ۋە بۇ مەسىلە ناھايىتى ئاددىي مەسىلە دەپ قېلىشىڭلار مۇمكىن. ئەمما بۇ ھەقىقىي مۇسۇلماننىڭ ئوبرازى ئىدى. ھەقىقىي مۇسۇلماننىڭ نېمىسى ئىدى؟ كۆرۈنۈشى ئىدى. ھەقىقىي مۇسۇلماننىڭ ئەھۋالى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق بەيئەت قىلىش ئارقىلىق مۇسۇلماننى مۇسۇلمانغا چىگىپ قويغان. بىر مۇسۇلمان، بىر مۇسۇلمان توپلۇمدا زىنا بولمىسۇن، ئوغرىلىق بولمىسۇن، قاتىللىق بولمىسۇن، ئەۋلادلىرىنى ھەر قانداق شەكىلدە ئۆلتۈرىدىغان تۆھمەت بولمىسۇن ۋە مەرۇپتا ئاسىيلىق بولمىسۇن. مانا بۈگۈن قاراپ باقىلى بۇنىڭ ئەھمىيىتىنى. ئۇ قەدەر ئەتراپىمىزدا ئىسلام دۇنياسى، ئۇ قەدەر ئەتراپىمىزدا مۇسۇلمان جەمئىيىتى، ئۇ قەدەر ئەتراپىمىزدا مۇسۇلمان توپلۇمى باركى، زىنا تامامەن يوللۇق. قىمار تامامەن يوللۇق. ئوغرىلىق تامامەن يوللۇق. تۆھمەت، بۆھتان تامامەن يوللۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىتائەت قىلىش، قىلماسلىق تامامەن يوللۇق. ئەمما ئۇ ئىسلام جەمئىيىتى، ئەمما ئۇ مۇسۇلمان جەمئىيىتى. ئەنە شۇ نەرسىلەر بولغان ئىشلارنىڭ ھەممىسى ئىسلام توپلىمى ئاتالماقتا. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ بەيئەت بىلەن بىر ئىسلامىي جەمئىيەتنىڭ، مۇسۇلمان توپلىمىنىڭ ۋە ئىسلامنىڭ قانداق بولىدىغانلىقىنى مانا بۇنىڭ بىلەن بايان قىلغان، ئەزىز قېرىنداشلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا بەيئەت ئالغاندىن كېيىن دېدىكى، قانداق بىر كىشى مۇشۇ بەيئەتكە ۋاپا قىلسا، ئۇنىڭ ئەجرى جەننەت. كىمكى مۇشۇ بەيئەتنىڭ ماددىلىرىدىن بىرىنى بۇزۇپ، خىيانەت قىلىپ، ئاسىيلىق قىلىپ سالغان بولسا، ئۇ كىشىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ياپقان بولسا، يەنى ما دۇنيادا ئاشكارىلانمىغان بولسا، ئۇ ئاللانىڭ ئۆزىگە تاپشۇرۇلىدۇ. ئەگەر ئاشكارىلىپ قالغان بولسا، ئۇنىڭ جازاسى بېرىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ شۇ شەكىلدە 12 ئادەمدىن بەيئەت ئالدى، ئەزىز قېرىنداشلار. دېمەك، ئىسلام بىر-بىرىگە ئىگە بولىدىغان دىن. ئەتراپىغا مەسئۇل بولىدىغان دىن، گۇناھ مەسىيەتكە قارشى چىقىدىغان دىن، جەمئىيىتىمىزنى شەرىئەتكە زىت بولغان ئىشلاردىن تازىلايدىغان دىن، خاتاغا يول قويمىغايدىغان دىن ۋە بىر-بىرى بىلەن مەسئۇل بولىدىغان دىن بۇ. مانا مۇشۇ ئارقىلىق جاھىلىيەتكە، مانا مۇشۇ ئارقىلىق باتىلغا، مانا مۇشۇ ئارقىلىق ئىسلامنىڭ خىلاپى بولغان يولغا جەڭ ئېلان قىلىدىغان يول. مانا بۇ 12 كىشى يەنە قايتىدۇ. قايتىپ، بۇ بەيئەتنى بەرگەندىن كېيىن، ئۇلار كېتىدۇ ۋە توختىماي ئۆز مەھەللىسىدە بۇ دىنغا دەۋەت قىلىدۇ. تام بىئسەتنىڭ 13-يىلى يەنە 73 كىشى بولاپ، قەۋمىدىن ئىبارەت مۇشرىكلەر بىلەن بىللە كېلىدۇ. ئەزىز قېرىنداشلار، نۇقتا بۇ. ۋە بۇ يەرگە كەلگەندىكى بىر مۇنچە گەپلەر بار. 73 كىشى كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن زۇلھەججىنىڭ 13-كۈنى، يەنى ھەجدىن كېيىن مىنانىڭ 3-كۈنى مىنادا، ئەقەبەدە كېچىنىڭ تەڭ ئوتتۇرىسىدىن ئاشقان ۋاقىتتا ۋەدىلىشىدۇ، ئاشۇ يەردە كۆرۈشىتىمىز، ئۇچرىشىتىمىز دەپ. ۋەدىلەشكەن چاغدا بۇ ساھابىلەر بىردىن، بىردىن، بىردىن چىقىدۇ. يەنى بۇ ھەققىدىمۇ ئاجايىپ جىق گەپلەر بار. بۇنى كىرگىلى تۇرساق، يەنە ۋاقىت توشمايدۇ. شۇنداق قىلىپ، ئەقەبىدە يىغىلغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە شۇ 73 كىشىدىن، ساھابىلىدىن قانداق قىلىدۇ؟ يېڭى بەيئەت ئالىدۇ. ما قېتىملىق بەيئەت ئالدىنقى قېتىملىق بەيئەتكە ئوخشىمايتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەۋەتنىڭ يولى پۈتۈنلەي تاقالغان. مۇسۇلمان بولغانلار تۈرلۈك ئەزىيەتلەرگە ئۇچراپ، ئۆز ۋەتىنىدە تۇرالمىغان، يەنى ئاللاھقا لايىق شەكىلدە ئىبادەت قىلالمىغان، مۇسۇلمانلار ئۆزىگە ئۆزى ئىگە بولالمىغان بىر ۋەزىيەتتە رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېپيېڭى بىر دەۋلەت قۇرماقچى ئىدى. جەمئىيەت بەرپا قىلماقچى ئىدى. سىياسىي ھوقۇقنى قولغا ئالماقچى ئىدى. مۇسۇلمانلار توپلىشالايدىغان، مۇسۇلمانلار خالىغانچە ئاللاھقا ئىبادەت قىلالايدىغان، بۇ دەۋەتنى دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىگە يەتكۈزەلەيدىغان ۋە بۇ دەۋەتنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن ئېزىلگەن ھەر قانداق كىشى كېلەلەيدىغان بىر يەر ھازىرلىماقچى ئىدى، ئەزىز قېرىنداشلار. ئەمما بۇنىڭ يولى باشقىچە ئىدى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئەقەبىدىمۇ باشقىچە بىر نېمە ئالدى؟ بەيئەت ئالدى. بۇ بەيئەت يەنە ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دېيىشىچە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەيئەت قىلدۇق. بايعنا رسول الله على السمع والطاعة في النشاط والكسل. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىنى ئاڭلاپ ئىتائەت قىلىشقا بەيئەت قىلدۇق دەيدۇ. قانداق ۋاقىتتا؟ بىز مەيلى بۇيرۇلغان ۋەزىپە ئېغىر ۋەزىپە بولسۇن، يەڭگىل ۋەزىپە بولسۇن، مەيلى بۇ بىز خوش، خۇشال، قىلغۇمىز بار، ئىش قىلغۇمىز بار ۋاقىت بولسۇن ياكى بىزگە ئېغىر كېلىدىغان ۋاقىت بولسۇن، يا ئۇ ئىش قىيىن ئىش بولسۇن، جان كېتىدىغان، مال كېتىدىغان، يا ئۇ ئىش ئاسان بولسۇن، يەنى ھەر قانداق شارائىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىنى يەردە قويمايدىغان، گېپىنى قۇرۇق ھاۋاغا ئاتقۇزمايدىغان، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يولىنى ھابا قىلمايدىغان، مانا بۇ نەرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەيئەت قىلدۇق دەيدۇ، ئەزىز قېرىنداشلار. چۈنكى دەۋلەت قۇرۇش ئۈچۈن چېچىلاڭغۇ مۇسۇلمانلار بىلەن قۇرغىلى بولمايدۇ. دەۋلەت قۇرۇش ئۈچۈن سەپ كېرەك. دەۋلەت قۇرۇش ئۈچۈن جامائەت كېرەك. دەۋلەت قۇرۇش ئۈچۈن ئىمام كېرەك، رەھبەر كېرەك ۋە بۇ رەھبەر بىلەن خەلق ھەقىقىي باغلانغان بولۇشى كېرەك، ئەزىز قېرىنداشلار. مانا بۇنىڭ بىلەن دەۋلەت قۇرۇلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تام مانا بۇ نۆۋەت مۇشۇ دەۋەتنى دەۋلەت شەكلىگە ئەكەلمەكچى ئىدى. چۈنكى بۇ دەۋەت دەۋلەت ئىدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇشرىكلەر بىلەن تالاشقىنىمۇ دەل بۇ ئىدى. يەنى زېمىن ئاللاھنىڭ، ئاسمان ئاللاھنىڭ، كېچە-كۈندۈز ئاللاھنىڭ، بىزنى ئاللاھ يارىتىپتۇ، بىزگە رىزىقنى ئاللاھ بېرىپتۇ، ھەر نەرسە ئاللاھنىڭكى ئىكەن، ئاندا بولغاندا ئاللاھنىڭ ھۆكمى بىزگە ھاكىم بولۇشى كېرەك. ئاللاھنىڭ يولى بىزنىڭ يولىمىز بولۇشى كېرەك. بىز ئاللاھقا ھەقىقىي قۇل بولۇشىمىز لازىم. بىزنىڭ ئۈستىمىزدە ئاللاھنىڭ ھۆكمىدىن باشقا ھۆكۈم ھۆكۈم سۈرسە بولمايدۇ. بۇ بىر ئاللاھنىڭ غەيرىگە قۇلچىلىق قىلىشنىڭ يولى دېگەن بۇ لا ئىلاھە ئىللاللا دەۋىتىنى مانا مۇشۇنداق بىر دەۋلەت شەكلىگە ئەكەلمەي تۇرۇپ، بۇ دەۋەتنىڭ ئىشىكىنى ئاچقىلى بولمايتتى، ئەزىز قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن بىر تۇپراق، بۇنىڭ ئۈچۈن بىر ئىگىلىك ھوقۇقلۇق لازىم ئىدى. دەل مانا مۇشۇنداق ۋاقىتتا، خالىغان ۋاقىتتا ماڭىدىغان، خالىغان ۋاقىتتا ماڭمايدىغان، خوشى كەلسە يىغىلىپ، خوشى كەلسە يىغىلمايدىغان ئەمەس. ئۇ ئىمامنىڭ، ئۇ رەھبەرنىڭ سۆزىنى جان دەپ ماڭىدىغان، ئۇنىڭ گېپىگە ئىتائەت قىلىشنى جەننەتنىڭ يولى دەپ ئىتائەت قىلىدىغان بىر رەھبەر، بىر ھەيئەت لازىم ئىدى، ئەزىز قېرىنداشلار. مانا بۇ پۈتۈن نەرسىنىڭ ھەل قىلغۇچ ئامىللىرى. ئويلاپ بېقىڭلار. دۇنيادا ئەڭ نامرات، ئەڭ قالاق، ئەڭ ئاجىز دەپ ئاتالغان ئافغانىستاندىكى تالىپلار ئەنە شۇنداق بىپاي ئايىغى بار، بىپاي ئايىغى يوق. قورسىقىنى بەزى تويغۇزار، بەزى تويغۇزالماس. ئەمما بىر رەھبەرنىڭ ئەتراپىغا، بىر ئىمامنىڭ ئەتراپىغا توپلىشىپ، ئۇنىڭغا بەيئەت قىلىپ، يا شەرىئەت، يا شاھادەت، يا ئاللاھنىڭ دىنى، يا بۇ يولدا جىھاد، يا بۇ بىزنىڭ زېمىندىكى ئىگىلىك ھوقۇقىمىزغا تاجاۋۇز قىلغان دۈشمەننى قوغلاپ چىقىرىمىز، يا مۇشۇ يولدا ئۆلىمىز دېگەن بۇ رەھبەرنىڭ ئەتراپىغا تىزىلىپ مېڭىپتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ بۈگۈن دىننى ئۈستۈن قىلدى. قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ قىلدى. ھەر نەرسىگە ئىگە بولدىمۇ، بولمىدىمۇ؟ بولدى. بۈگۈن لا ئىلاھە ئىللاللا بايرىقى ۋە ئۇنىڭغا تەۋە پۈتۈن نەرسىلەر ھۆر دالغىلانغۇلتىدى. ھۆرلۈككە ئېرىشتى، ئەزىز قېرىنداشلار. ھەممە نەرسىگە ئىگە بولالىدى. مانا بۈگۈن غەززەمۇ شۇ. بىر رەھبەرنىڭ ئەتراپىدا تەشكىللىك، مۇنتىزىم. دېمەك، بىز مۇسۇلمانلار ئەگەر شەرقىي تۈركىستاننى قولىمىزغا ئالىمىز، ئەگەر بۇ ئىسلامىي تۇپراقنى يەنە ئىسلام قوينىغا قايتۇرۇپ ئەكېلىمىز، ئەگەر بىز ئاللاھنىڭ دىنىغا، پەيغەمبەرنىڭ يولىغا، مۇسۇلمانلارغا قارشى چىققان دۈشمەندىن قىساسىمىزنى ئالىمىز دەيدىكەنمىز، بىز بىر جامائەتكە ئېھتىياجلىق، بىز بىر رەھبەرگە ئېھتىياجلىق، بىز بىر تەشكىلگە ئېھتىياجلىق، بىز بىر بارچە نەرسە بىلەن، يەنى رەھبەر بىلەن ئىمام بىر تەن ۋە بىر جەسەت بولغان بىر گەۋدىگە ئېھتىياجلىق، بۇرادەرلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇنى ئەپ بولغاندىن كېيىن، بەيئەتۇل ئەقەبەنىڭ بىرىنچى ماددىسى بۇ. ئىككىنچى ماددىسى نېمە؟ ئەننەفەقە فىل ئۇسرى ۋەل يۇسرى. قىيىن چېغىڭدا، يەنى بۈگۈنكى كۈندە باي بول، نامرات بول، يانچۇقۇڭدا بار، يوق، ئاز، كۆپ، ھەممىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا، يەنى بۇ داۋا ئالدىدا تاشلاش، بۇ داۋاغا بېغىشلاش، بۇ يولغا ئاتاشتىن ئىبارەت بۇ بەيئەتنى ئالدى. چۈنكى بۇنىڭغا پۇل لازىم، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن پۇل كىمدە جىق بولسا، ئەسكىرى كۈچلۈك بولىدىكەن، تېخنىكىسى ئىلغار بولىدىكەن، قوراللىرى ياخشى بولىدىكەن، دۇنيادا گېپى گۈر، گۈر، گۈر چىقىدىكەن. قالدىمىز، ھەممىمىز قاپ قالىدىكەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق بەيئەتنى قىلدىكى، مەيلى ئاز، مەيلى كۆپ، مەيلى باي، مەيلى نامرات، پۈتۈن ھالدا ئىقتىسادىڭىزنى چىقىرتقانغا نېمە قىلىڭ؟ بەيئەت قىلىڭ دېدى. ساھابىلەر بەيئەت قىلدى. ئويلاپ بېقىڭلار. بۇنىڭ كۆرۈنۈشلىرى تەبۇك غازىتىدە ماڭغان چاغدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ پۇل مال دېگەن چاغدا پۈتۈن ماللىرىنى ئەكەلدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئەبۇ بەكرىنىڭ ئالدىغا چىقىۋالىمەن دەپ يېرىمىنى ئەكەپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەي ئەبۇ بەكرى، سەن پۈتۈن ماللىرىڭنى ئەكەلدىڭ، بالىلىرىڭغا كىم قالدى دېگەندە، ئاللا ۋە ئۇنىڭ رەسۇلى قالدى دېدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ يىغلاپ كەتتى. يەنە ساھابىلار ھەممىنى دوستىخانغا تاشلىدى. ھېچ نەرسىنى ئايرىمىدى. دېمەك، بۇ دىن مال بىلەن دىن بولىدۇ. بۇ جامائەت مال بىلەن، پۇل بىلەن قۇرۇلىدۇ، ئەزىز قېرىنداشلار. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر ئايەتتە دەيدۇ، «ۋەئەنفىقۇ فى سەبىلىللا ۋە لا تۇلقۇ بىئەيدىكۇم ئىلەت تەھلۇكە.» ئاللانىڭ يولىدا، شەرىئەتنى ئالىي قىلىش يولىدا، زۇلۇمدىن قۇتۇلۇش يولىدا، دۆلەت قۇرۇش يولىدا ماللىرىڭلارنى خەجلەڭلاركى، ئۆزۈڭلارنى ھالاكەتكە تاشلىماڭلار دەيدۇ. مانا، بىزنىڭ ئۆيلىرىمىز قالدىغۇ، پۇللىرىمىز قالدىغۇ، مىليارد، مىليارد نەرسىلىرىمىز قالدىغۇ. مۇ يەردە ئولتۇرغان پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئۆيى، ماشىنىسى، ئىشقىلىپ، دۇنيادا ياشىسا ياشىغۇدەك بىر نەرسە بەيدى، شۇنداقمۇ؟ بۈگۈن نامرات بولۇپ قالدى. رەسۇلۇللا مانا بۇنى تەلەپ قىلدى. ئۈچىنچى ماددا نېمە دېسە، ئۈچىنچى ماددا ئەل ئەمرۇ بىل مەرۇپ ۋەن نەھيۇ ئەنىل مۇنكەر. ئەزىز قېرىنداشلار، بۇ مۇسۇلماننىڭ سۈپىتى، ۋەزىپىسى، يەنى ياخشىلىققا بۇيرۇش، يامانلىقتىن توسۇش. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالغان بەيئەت بۇ. يەنى بۇ ئۈممەت، يەنى مۇشۇ مۇسۇلمان مادەمكى ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇتقان بۇ ۋەزىپىنى تاشلاپ قويىدىكەن، يا بىر تۈركۈم كىشىلەرگە، يەنى ئاخۇنۇملارغا، تالىپلارغا، يا مەلۇم ئادەملەرگە ئارتىپ قويىدىكەن، بۇ ۋەزىپە شۇنىڭ قولىغا قالىدىكەن، ئۈممەت چۆكۈشكە باشلايدۇ. بۇ دىن مۇشۇ مۇشتەك بولىدىغان دىن بۇ. بۇ دىن خۇددى تەسپىگە ئوخشاش تىزىلىدىغان دىن بۇ. بىر يىپقا تىزىلىدىغان، بىر باشنىڭ ئاستىغا كېلىدىغان دىن بۇ. يەنە بىرسى ئالغان ماددا، «ۋەئەن تەقۇلۇ فىللا ۋەلا تەخافۇ لەۋمەتە لائىم.» ئاللا بارىسىدا ھەقنى دەيسىلەر، مالامەت قىلغۇچىنىڭ مالامىتىدىن قورقمايسىلەر دەيدۇ. يەنى بۇ يەردە مەيدان كېرەك جۇمۇ. ما يولغا شۇنداق ماڭغاندىكىڭىز تەرەپ-تەرەپتىن دۈشمەن چىقىدۇ. چۈنكى سىز قۇرماقچى بولغان دۆلەتنى، سىز ماڭغان يولنى، سىز كۆتەرگەن بايراقنى، سىز توۋلىغان شوئارنى، بۇ ئاللاھنىڭ دىنىنى دۇنيادىكى دۈشمەنلەر قوبۇل قىلمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى بۇ. چۈنكى بۇ ئىنسان باش بولىدىغان ئەمەس، ئاللاھ باش بولىدىغان دىن بۇ. چۈنكى بۇ ئىنسان ئۈچۈن قۇرۇلىدىغان دۆلەت ئەمەس، ئاللاھنىڭ ھۆكمى ئۈچۈن قۇرۇلىدىغان دۆلەت بۇ. چۈنكى بۇ ئىنساننىڭ پۈتكۈل جۇغراپىيەنى ئىگە بولاپ توختاپ قالىدىغان ئىش ئەمەس، ئاللاھنىڭ زېمىندىن ئىبارەت مۈلكىنى ئاللاھقا قايتۇرتقان يول بۇ. بۇنىڭ ئۈچۈن ما زېمىننى، ما دۆلەتنى، ما تۇپراقنى مېنىڭ دەۋاتقانلار بۇنىڭغا قارشى چىقىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، سىلى مانا مۇشۇنداق ۋاقىتتا مەيدانىڭلارنى ئېنىق قىلسىلەر دەيدۇ. وأن تقولوا في الله ولا تخافوا لومة لائم. يەنە بىر ئايەتتە ئاللاھ تائالا مۆمىنلەرنىڭ سۈپىتىنى سۈپەتلەپ، ولا يخافون لومة لائم. ئۇلار مالامەت قىلغۇچىنىڭ مالامىتىدىن قورقمايدۇ دەيدۇ. قېرىنداشلار، مەسىلەن، بىزمۇ بۇ يول ئالدىمىزدا تۇرۇپ تۇرۇپتۇ دېگىنىمىزدەك، بۇ دەۋەتنى، بۇ دىننى، بۇ ئىسلامنى تۇپراقلىرىمىزغا يەتكۈزۈتىمىز دەيدىكەنمىز. يا شۇ تۇپراقلاردىكى ئىسلامنىڭ شوئارلىرى بولغان، ئەزىز ۋەتىنىمىزدىكى ئىسلامنىڭ شوئارلىرى بولغان مەسچىتلەر، مەدرىسىلەر، ھوقۇقلار ۋە ھەر نەرسىنى قولىمىزغا ئالىمىز دەيدىكەنمىز، ئۇ قەدەر جىق قالپاقلار كېلىپ قالىدۇ. پات-پات ئورتىغا چىقىمىز ئەينا. ساقاللىق چىقمىسۇن، تېررورچى بولاپ قالىمىز. ھىجابلىق چىقمىسۇن، تېررورچى بولاپ قالىمىز. مۇسۇلمان، مۇنداق مۇسۇلمان كۆرۈنۈشى بارلار چىقمىسۇن، چۈنكى بىز مۇسۇلمانغا شىكايەت قىلمايمىز. يا يەنە بىر قالپاقنى كىيىپ قالىمىز. يول ئېنىق بولۇش كېرەك. داۋا ئېنىق بولۇش كېرەك. مەقسەت ئېنىق بولۇش كېرەك. چۈنكى بۇ يولدا ئەجىر ئېلىش ئۈچۈن ئاللاھنىڭ دېگىنى بويىچە مېڭىشىمىز لازىم. بۇ يولدا ئەجىر ئېلىش ئۈچۈن پەيغەمبەرنىڭ كۆرسەتكىنى بويىچە مېڭىشىمىز لازىم. بۇ يولدا ئەجىر ئېلىش ئۈچۈن قۇرئاننىڭ يولى يول بولۇش لازىم. بۇ يولدا ئەجىر ئېلىش ئۈچۈن ساھابىلەر قانداق سۈپەتلەنگەن بولسا، ئاشۇنداق سۈپەتلىنىش لازىم. بۇ يولدا ئەجىر ئېلىش ئۈچۈن رەھبىرى ھەزرىتى رەسۇلۇللا بولغان، قانۇنى قۇرئان بولغان، ئۈلگىسى ئىسلام، ئىسلامنى ئالىي قىلىدىغان رەھبەر بولغان، ئەمما سېپى بىر-بىرىگە ھەقىقىي باغلانغان، بىر-بىرىگە بەيئەت قىلغان، مانا مۇشۇنداق ئىسلامىي سەپ بولۇش لازىم. بۇ سەپسىز، بۇ بايراقسىز، بۇ يولسىز بىز قۇرۇق، قۇرۇق دەۋا قىلىۋاتىمىز. بەلكىم قۇرۇق بولاپ قېلىشى مۇمكىن، ئەزىز قېرىنداشلار. چۈنكى كۆردۇق. پۈتۈن ھوقۇقنى، پۈتۈن ھۆرلۈكنى، پۈتۈن نەرسىنى داۋا قىلغان دۈشمەنلەر مانا مۇشۇ يەردە كىچىك بالىلارنى، ئاياللارنى، دوختۇرخانىلارنى، مەدرىسىلەرنى، يەنى ھەر نەرسىنى يوق قىلغانلىقىنى. نېمىشقا؟ چۈنكى ئۇ مۇسۇلمان. ئەمدى ۋاز كېچەمدۇق بۇنىڭدىن؟ ۋاز كېچەمدۇق؟ ۋاز كەچتۇق، جەننەتتىن كەچتۇق. ۋاز كەچتۇق، بىزنى ئاللا مۇشۇ دۇنياغا ئەكەلگەن ئاللانىڭ يولىدىن كەچكەن بولىمىز. يەنە بىرسى بۇ ماددىنىڭ ئەڭ ئاخىرىسىدىكى، ئەزىز قېرىنداشلار، أن تمنعوني مما تمنع منه نساءكم وأنفسكم دەيدۇ. مېنى بۇ يولدا ئۆزەڭلىنى، ئائىلەڭلىنى قوغدىغاندەك قوغدىيالامسىلەر دەيدۇ. مۇشۇ يەردە بىر نەرسە بار، يولغا چىققان رەھبەرنىڭ سىلىنىڭ ئۈستىدە، بىزنىڭ ئۈستىمىزدە ھەققى بار، ئەزىز قېرىنداشلار. ئاخۇنۇم ئالدىدا ماڭسا بوپتۇ، قارىم ئالدىدا ماڭسا بوپتۇ، يا پالان ئاخۇن ئالدىدا ماڭسا بوپتۇ، بۇ ئەمەس. ئالدىدا ماڭىدۇ. ئەمما ئۇنىڭ بىر ھەققى بار ئالدىدا مېڭىشنىڭ، بېشىدا مېڭىشنىڭ. ئۇ ھەققى نېمە؟ قوغداش، ھىمايە قىلىش، ئۇنىڭ ئۈچۈن جاننى سۈپەر قىلىش. ما ئىسلام ھەر كىشىنىڭ ھەققىنى تولۇق بېرىدۇ. لاياقىتىڭ بار ئالدىغا چىق، قابىلىيىتىڭ بار يولدا ماڭ، ئەمما خەلق بولاراق، جامائەت بولاراق، مۇسۇلمان بولاراق ئۇنى قوغدا، ئۇنى ھىمايە قىل. ئەمما ئىسلامنىڭ يەنە بېشىغا كەلسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ كۆرپىسىدە يېتىشتىن باشلاپ قوغدىغىلى تۇرۇپتۇ. تا ھاياتنىڭ ئاخىرىغىچىلىك قوغدىدى يا. ئەزىز قېرىنداشلار، ئەمما بىز مۇسۇلمانلارغا دېگۈم كېلىدۇكى، بىز ئەزىز ۋەتەندە 90-يىلدىن باشلاپ ئىسلام ئۈچۈن، ئاللاھنىڭ دىنى ئۈچۈن، مەزلۇم مۇسۇلمان ئۈچۈن چىققان ئۇ قەدەر يىگىتلەر باركى، ئۇ قەدەر سەپلەر باركى، ھەممىنى خەلقىمىز ئارقىدا تۇرالماسلىق بىلەن دۈشمەن يوق قىلىپ تۈگىتىۋەتتى. مانا بۈگۈن ئاشۇنىڭ ۋابالىنى تارتىۋېتىشىمىز مۇمكىن. دېمەك، گەپ ئۇزىراپ كەتكىلى قوپتى. شۇكى، ئەزىز قېرىنداشلار، يولىمىزنى كۆرەيلىك. دەۋا، يەنى ئەگەر بىز مۇسۇلمانلارنىڭ قايتۇرۇۋالىدىغان تۇپرىقى بولسا، بىز مۇسۇلمانلارنىڭ ئاتا-ئانىلىرىمىز قۇرۇپ قويغان ئىسلام جۇمھۇرىيەتلىرىنى ئېلىش بولسا، قايتىدىن تىكلەش بولسا، بىز مۇسۇلمانلارنىڭ يېقىلغان مەسچىتلىرىنى ئېلىش بولسا ۋە ئەنە شۇنداق زۇلۇمدىن قۇتۇلۇش بولسا، بىر سەپ لازىم، بىر جامائەت لازىم، بىر ئىمام لازىم ۋە ئۇ ئىمامغا قول بېرىش لازىم. بىز ساقالنى سۈننەت دەيمىز. شۇنداقمۇ؟ ئۇ قەدەر سۈننەتلەرنى بىلىمىز ھاياتىمىزدا. سۈننەتنىڭ مۇجادىلىسىنى قىلىۋاتىمىز. ئەمما ئىسلام ئۈستۈن بولىدىغان، مۇسۇلمان ئەزىز بولىدىغان، ئاللاھنىڭ دىنى ئالىي بولىدىغان، تەسلىگەن تۇپراقنى قولىمىزدا تۇتىدىغان ۋە ئۇنى كېڭەيتەلەيدىغان، دۈشمەننىڭ ھەر قانداق زەربىسى ئاستىدا يىقىلىپ كەتمەيدىغان بۇ سۈننەت ئىمام ۋە جامائەت ۋە ئۇنىڭ بىلەن قولمۇ قول بولۇشتىن ئىبارەت بۇ سۈننەتنى بىز ئۇنتۇپ قالدۇق. مانا بۇ سۈننەتنى ئۇنتۇپ قالغانلىقتىن، مانا مۇشۇ سۈننەتتىن ئايرىلىپ قالغانلىقتىن، بەلكىم بىز بۈگۈن مۇشۇ كۈندە قېلىشىمىز مۇمكىن. ئەگەر بۇ سۈننەتنى تىرىلدۈرمىسەك، ئەگەر بۇ پەيغەمبەر باسقان يولنى باسمىساق، ئەگەر پەيغەمبەر بىزگە ئۆگەتكىنىنى ئۆگەنمىسەك، ئەگەر پەيغەمبەر ئۆگەتكىنىنى بىز ئۆزىمىزنىڭ ھاياتقا تەتبىقلىمىساق، بىز يەنە مۇشۇنداق ئۆتەپ كېتىمىز، ئەزىز قېرىنداشلار. يەنە 30 يىلىمىز، يەنە 50 يىلىمىز، يەنە 100 يىلىمىز ئارمان بىلەن ئۆتەپ كېتىدۇ. ئەمدى بۇ ھەقتىمۇ يەنە ئۇ قەدەر گەپلەر بارتى. گەپنى ئۇزارتمايلى. دېمەك، مانا بۇ ئەقەبە بەيئىتىدىكى خۇلاسە، ھەر قانداق شارائىتتا ئىمامغا سۆزىنى ئاڭلاپ ئىتائەت قىلىش، مالى، جانىنى ۋە پۇلىنى بارچىسىنى ئۇنىڭ ئالدىدا تاشلاش ۋە ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇش، شۇنداقلا ھەر سەپتە، ھەر يەردە ئۆزىنىڭ مۇسۇلمانلىقىنى، رەھبىرىنىڭ پەيغەمبەر، كىتابىنىڭ قۇرئان، ئۆزىنىڭ مۇسۇلمانلىقىنى ئىسپاتلاپ تۇرۇپ ياشاش ۋە شۇنداقلا ئىمامىنىڭ كەينىدە مەزمۇت تۇرۇش ۋە ئۇنى قوغداش، ئۇنى ھىمايە قىلىش، ئۇنىڭ ئۈچۈن جاننى سۈپەر قىلىش ۋە مۇشۇنداق سەپ بولاپ مېڭىش، ئەزىز قېرىنداشلار. چۈنكى چېچىلغان مارجان تەسبىھ بولمايدۇ. قاتار چېچىلىپ كەتكەن خىشلىدىن بىنا بولمايدۇ. ما ئۈزۈلۈپ كەتكەن قول ھەرىكەت قىلالمايدۇ. كېسىلگەن باش مىدىرلىيالمايدۇ. ئەمما ھەممىسى بىر گەۋدە بولغان چاغدا، بىر گەۋدە بولغان چاغدا، ئانىڭدىن كېيىن ھەر نەرسىگە ئىگە بولغىلى بولىدۇ. ئىسلامنىڭ يولى بۇ. ئىسلامنىڭ يولى بۇ، ئەزىز قېرىنداشلار. سەن كىمنىڭ كەينىدە ئۇقمايمىز. سەن كىمگە تەۋە ئۇقمايمىز. سېنىڭ ئىمامىڭ كىم بىلمەيمىز. سېپىڭ قايسى بىلمەيمىز. يا بۇ، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما دىننى بىز چۈشەنگەندەك چۈشەنگەن بولسا، ھېچ توسالغۇغا ئۇچرىمايتتى، ئەزىز قېرىنداشلار. پۈتۈن مۇشرىكلارنىڭ دەردى پەيغەمبەرنىڭ مەقسىتى ما تۇپراقنىڭ ئىگىلىك ھوقۇقىنى ئېلىپ، ئاللاھقا قايتۇرۇشكەن. بۇ يەردە ئاللاھنىڭ ھۆكمىنى ھۆكۈم قىلىشكەن. بۇ يەردە ئىسلام ئادالىتىنى يۈرگۈزۈشكەن. ما يەردە ئاللاھنىڭ گېپىدىن باشقا گەپنى گەپ قىلماسلىقكەن دەپ چۈشەندى. بۇ مۇسۇلماننىڭ يولى. ئەمما بۇنىڭ ئۈچۈن جامائەت بولمىسا بولمايدۇ، يەنە دېدۇق. جامائەت بولۇش ئۈچۈن بىر ئىمام بولمىسا بولمايدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ئەنە شۇ جامائەت ۋە ئىمامىمىز بىلەن قىلسۇن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مانا مۇشۇنداق جامائەت، ئىمام بولغان ھالەتتە ئاندىن كېيىن دەۋلەت چۈشىنى ۋە شەرقىي تۈركىستان چۈشىنى كۆرگىلى نېسىپ قىلسۇن. بولمىسا قۇرۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.